میدے بوغو تا سکولی سونگس۔ اپو اسماعیل کھیرے لسینگ سونگسید۔ تا کھودانگ ن٘یسکا ہُوگو من نہ زان پو فشید ینگ زیربا نہ ن٘ا نہ کھو فیاقمے تا چی ینگ۔ یا۔ السلام علیکم۔ چی نا اشے، ٹھیک ہے لا؟ وعلیکم السلام لے۔ چی کن یو؟ نہ برو چُک فیاقمے تا منے پن پا۔ یرا ن٘یسکا جی یا۔ یا ن٘یا یہ چی معمولی ہے بس، لس چی پا۔ دو چی یو؟ یا نے بو سکولی چی کا تانا، چی خلق پہ لس چی یا نے۔ ہائی لے کاکا، ن٘ا لا بون٘و نہ فری چا فرق میدپن۔ چک پو رحمت، چک پو نعمت اِن۔ چک پو ن٘ا لا ترانہ من نہ خینی میگی۔ ژوخسے ژوخسے ن٘یسکا۔ بون٘و سکولینگ تنگما نہ چُو گولو۔ لے اشا لمبی بون٘و سکولینگ تنگما ن٘تی ڈرونگ دو ژوخ چا مید۔ تیو دو پا نان یو۔ یانگ لا لقپو چی گوید کنکول بیا لا کھوسید۔ سکولینگ تنگسی تھوبیس نہ لا کھیونگسے ینگ چِک ننگ نُو کھیبین۔ یلے میمو، ن٘ئی زمانی ن٘ا لا سکول چی میدپا۔ دے وخ ن٘ا لا سبق زیربی چنگ سہولیت چی میدپا۔ میدپا ن٘ا دوسے ان پڑھ کھہ پو چھوق ینگ۔ ن٘ا سی ن٘ری بون٘و لا سبق زیر چُوکسے مہ تونگ یقین۔ اشا لمبی یانگ لا پتہ مہ لنگ۔ یو زونگ کُنی بون٘و چی چی چونگ بین یود۔ سبق لا تنگسے۔ ولے کھیلبا اِن مہ تو یانگ سکولینگ نُو۔ لے، سبق لا تنگما نہ چی سونگسے، دوسے زمانی بون٘و زودی تھونسے لے زودی کھہ۔ بون٘و ژام پو انجینئر دنسے، ڈاکٹر دنسے، او کیٹی تھونسے لے کیٹی ہا۔ آ کوس مینا، ن٘ی بون٘و سبق لا تنگما چی کھیدانگ سی مہ تونگسے۔ یلے اشا لمبی لا ن٘تی کرو کوا مت۔ کوا مت، کوا مت۔ دو ن٘دانگ مت اے ڈرونگ می لا زیرے نا زیر چُوت۔ کھیدانگ کیا مت سونگ ن٘ا سی ن٘ری بون٘و لا سبق زیر۔ چی کھو من لے۔ حلیمہ۔ لے حلیمبی۔ حلیمبی ہاں، راگ لاس باسی لا سونگ، کلیمال تھون تھون سونگ۔ کلیمال، لے بون٘و کلیمال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لے اتی روزی چی نا، ن٘ری ان٘و ٹیوشن سونگس لوقپی نا۔ آفرین، آفرین، ن٘ری ان٘و سنی تنگ سبق لے اتی روزی۔ بند دے ٹیوشن فیس بس کھیانگس نا؟ آفرین، آفرین، چی نا ٹیوشن چی نُو گونیو؟ ماشاءاللہ، ماشاءاللہ، مبارک ن٘ی ان٘و لا، مبارک ن٘ی ان٘و لا، مبارک۔ کیا گوانا خدا لا سترونگ سترونگ شکر۔ ن٘ری ان٘و لا ٹیسٹ پو سہ لیاقمو سونگفی۔ گوانا ن٘ری ان٘و سی ٹیوشن فیس کُن کھیانگس نا؟ کسل اِن، ن٘ری بون٘و سی درا زیرفی اِن، ن٘ا سہ یو زیرفی اِن، ن٘ی اتی روزی، ن٘تی ژام ژام پو سمان چھُو مہ تھوبا یا سکے گا، شرگو ژام پو رگلفی اِن۔ گوانا ن٘ری ان٘و خدا زیرے کامیاب چی سونگسے، ڈاکٹر چی لدن لو زیر نارے۔ ن٘ری ان٘و سی یا ڈرونگ یُولی اشونگ نہ، ژھرمونگ نہ، ککا فونو ن٘امی خدمت بین ہے۔ اشو ژھرمو ینگ ن٘ا لا کھیری امید۔ السلام علیکم۔ وعلیکم السلام لے۔ یا، اسماعیل۔ نا، یرا تا بون٘و چی کر کُھوری تنگین؟ یا، ن٘یا تا بون٘و چی کر تنگین؟ یا، بون٘و بی تعلیمی کر کُھوری تنگین۔ خدای شزے کہ بون٘و سی میڈیکل ٹیسٹ تنگسے۔ من خدا زیرے کامیاب سونگ نہ کہ بون٘و سوال لا ن٘یا خود بس ملتان خود دعا بیوس ہے۔ یا، تا دعا تا بی اہن سو یا۔ یا، سر بون٘و، یا سی چاچا لا چیک کر۔ یا، یا۔ یا چی خلق بُو چی لے، یا چی خلق بُو چی۔ چی سونگسے خلق بُو بیاسے ن٘ا سی؟ کھیانگ گنگمہ سی ن٘ا خلق بُو یود، خلق بُو یود، آخر ن٘ا خلق بُو چی بیاسے؟ کھیانگ دے بون٘و گوے کلے لے، گوے کھہ۔ گوے کلے ن٘یا، ن٘ئی فروفو، ن٘ئی بون٘و ننگ نُو گومبا چِک باہر تنگ چُوکپی مین۔ ن٘ئی بون٘و لا گومبا چِک باہر تنگ چُوکپی مین۔ کھیانگ بون٘و لے گوے کلے۔ کھیانگ گار گار سبق لا تنگ نی پِلو، گار گار سبق لا تنگ نی سم بے بے سم لو۔ کھیلبا اِن لے، کھیلبا۔ تھلے رگیل چیو تھت، کھیلبا اِنے ن٘ا چنگ ہرکُوسے دا، ن٘ا چنگ زبسے دا۔ بون٘و لا سبق زیر چُوکپو کھیلبا اِن زیرے ن٘ا لا بیری کھری کھہ نُو کوسپی اِن لے۔ او چی دا؟ آخر دیو خیال اِنا کھیرانگ گنگمہ یو زیرے نُوکپو، ن٘ری بون٘و لا ن٘ا لا بون٘و چِک مین نہ مید، بُو اولاد چِک ن٘ا لا مید۔ یو لا سبق زیر چُوکپو کھیرانگ گنگمہ لا سترکھنگ گوید۔ چی کھیلبا دو، کھیانگ چنگ فِن دو زیر فنگسے یوق۔ ن٘ا تا ن٘ی دے دُو بخسو نی دے۔ ہاں۔ یو ن٘ا زِنگ فُوتُک بیاس بیاس سم بے۔ ٹھیک ہے نا؟ زِنگ فُوتُک بیاس۔ لیاقمو اِن بس۔ مو لا زان تا۔ تو۔ پھٹاکا بانگسے ڈرونگ پو سکول۔ اچھا۔ کاری ریلی کھینے ریلی۔ دو لا ن٘ا لا چی بے زیر بخسو لا زیر بو۔ لے بخسو لا زیر بس یو پھر نی ن٘ا لا لیاقمو چی چرگو سے پا یو چی کو سے پا۔ لے فونو رگیل چو۔ کھیانگ ن٘ی ن٘یمسا رِن دے۔ کھری گونگوے فویو بخسون بسے یاری یود مے بیونی لا۔ یود۔ یود مے؟ یود۔ کھیانگ ن٘ی نہ دے زمانی لاخ چِک پینے کھیرس۔ کھیر۔ کھیرے کھری نہ پینے مہ تھوبا چان چان ن٘دانگ نِ٘یسکا بونگمی کھیرس۔ ہاں۔ سونگسے کھری نہ مہ تھوبا بانگ پو چی سی کھیانگ مہ کھیرس۔ کھیر تھوب تھوب دے بانگ پو تھوب کھیانگ لا۔ بانگ پو یو کھیانگ نہ بونگمی کھیرس سونگسے یو بی کھیانگ نہ بیو یو مہ تو کھٹ دے۔ کھوانہ ینگ ن٘ی نہ کھیانگ لا بولون تھوب مید۔ کیا زیری؟ ن٘ا لا یا بون٘و چِک پو من مید، یو لا ن٘ا سی سنِنگ تنگسے ن٘ری یود پو مید پو گنگمہ می نہ سبق تنگ نی پِن۔ انشاءاللہ ن٘ی بون٘و کھیرے دوسے خدا زیرے میڈیکل سیٹ گوین، خود سبق گوین پِن۔ لے ژھل لے، کھری بون٘و سا سا زیرے چی لے، دیو معاشرے می دُرول بی لشی لے، معاشرے می دُرول بی۔ معاشرہ خراب لے، معاشرہ بجِک پِن۔ ژھل لے، ژھل۔ کھیانگ ن٘ی ننگ نُو اونگس یود۔ دئی نہ کھیانگ نی بون٘و لا زیرے مید۔ کھو سی کھیرانگ نی زونگ پو لا زیرے۔ آخر دیو خیانگ نا، یانگ لفو چِک زیر نہ ن٘ا کھیری سونگ نہ مہ فُو ن٘ا لقپِنگ تنگمی اِن۔ لیخمے کھیانگ کھیری لفو زُون سونگ۔ تھونگ لے، تھونگ۔ یلے دِرِنگ چی سونگ کھیرانگ سماق دم سونگسے۔ یلے چیئرمین صاحب، ڈسپنسری یانگ تنگس، دو یانگ لیخمو بیاس۔ زیربو شوس۔ ڈاکٹر پو مید، ن٘یا دے بانگ چُوگا، چی مِن دو؟ لے کسل دینگ نُو ڈاکٹر چی کھیونگ، کشا دے دوہے چِک نقطہ سونگسے اِنے رگلس۔ دو۔ اجملی بون٘و جو۔ اجملی بون٘و جو۔ اجملی بون٘و لے سپان چُو۔ لے کسل اِنے کھہ رگلس لے کسل۔ یانگ نی سی دے بلڈنگ پو تنگسے چھوق مین۔ دے کھہ ڈاکٹر چی سی کھیونگ لے۔ لے بوژھونگ، لے۔ ووٹ پو کھیرے یارا، یرانگ۔ ایو تھرمو بین کھیرے۔ دو ایتک شائی نا۔ لے بوژھونگ کھیانگ خیخ کم کھڑ مہ تونگ، کھیانگ ن٘ی چلو پا آفرین۔ ن٘ا ڈسپنسری تنگفی رزا لا ن٘ا سی ڈاکٹر چی سُو یورا مید ڈرونگ نُو تنگ نہ سُو کھوے مید سُوک بون٘و ڈاکٹر چی۔ بون٘و ڈاکٹر چی یا ڈرونگ پِنگ نُو بون٘و ڈاکٹر چی یوندے کھیرانگ ن٘ا لہ زیر۔ احمد کُن بون٘و لہ داسن دے کھیرانگ سبق زیر چُوکپا مید دے کھیرانگ ڈاکٹر کھیونگ، ڈاکٹر کھیونگ، ن٘ا گانڈ کھیونگسے تنگمی اِن دے کھہ ڈاکٹر پو۔ دے کسل اہن کھیونگ یانگ۔ ہاں، وہ ژل بیا، یانگ ژل وا۔ لے ایکھہ نہ سُو ان٘و ہرژیمو ن٘تی نوکر لہ دُوکسے مید یا یودپی یودپی، احمد کُن کھیدانگ یا یودپی ن٘تی بون٘و لہ سبق زیر چُوک نہ دے سکول پو ن٘ا تنگسے یود کھیرانگ تھونگ زیر مید۔ کھیانگ علی گوانگ، بون٘و خسُوم پو کھیانگ داسن ننگ یودسُوک، بون٘و سکولی تا چا ڈاکٹر گو چُوکپا مید کھیانگ۔ او دوسی ن٘ی نوکری مہ بُو چی سونگسے۔ یلے دُوک لہ ن٘ا اجتماعی لس بین، ن٘ا دے میندا رڑے لس پو بے مین۔ اے چیئرمین صاحب، زندگی یانگ لہ ووٹ تنگ دوسے کھور کھہ لہ گوت نوکری مہ تھوبا۔ نوکری بی لس پو کھوانگ گوید انشاءاللہ، دوسے کھیرانگ سی بون٘و لہ سبق زیر چُوک نہ دی لس پو ن٘ی نُو گوید۔ مے گوید کھہ مزہ لے۔ چیئرمین، ہاں۔ بون٘و سوال آتا، مطلب، دیگه لس چی لے چیئرمین۔ کھیرانگ سی دے زمانو چھمسے مید پن، بون٘و بوسا لہ سبق زیر می چُوکپو۔ تو چھم پن۔ چیئرمین، یہ لاتو خراب سونگسے مید۔ یا، ووٹ چا لے، ووٹ لگاتا۔ لے، ن٘ا یو سکولی دے سکول۔ شیزدے چندن، یا شکر ہے۔ ن٘ا لا دوی دے شیزدے مہ بیاس ن٘ا سی۔ اما زبانو بون٘وے شیزدے بیاس یود۔ یو لہ ن٘ا سی نین فیدسے سبق زیر چُوکسے کامیاب بیاسے میدپا ن٘ا مہ یودپی۔ اما زبانو دے معاشرے نُو یو سہ تھیاقپا مید بون٘و لہ سبق زیربا۔ تنگ پو لہ ہلتوخ گوید، کھوغن گوید۔ اما زبانو ن٘ا سی سبق زیر چُوکسے میدپا ن٘ا یم نہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چی سونگ ماما، چی سونگ؟ ینگ چِک کم دامن یود، مہ سی یانگ لہ چی زیر؟ یلے بون٘و، یانگ لہ خبر مید، دوسے یانگ لہ سبق زیر چُوکپو دی میو لہ تھیاقپا مید۔ یہ ان٘و میونگ کھہ بک بن بیانگ مید۔ میڈیکل تینگسے اعلان سونگسے ن٘ا ٹیسٹ تنگما دُوگی اِن، ینگ دعا بیاس۔ ن٘ا پاس سونگ نہ یوئیں خدمت بیاس۔ یلے ینگ روزی، ینگ ژوخ چی کامیاب سونگ نارے، یہ ژھنگ بی ہنگامی گو تھورے گِک۔ خدا زیرے ن٘ری بون٘و کامیاب گِک۔ ن٘ری بون٘و دوسے ہلتوخسے نہ سہ تھوما زا زا دونگ۔ یہ شوق چی۔ دونگ۔ ارے اتا، ان٘و، یو ان٘و گا سونگفی اِن ماما؟ ان٘و۔ یو لے بون٘و۔ اتا گا یو؟ اتا باہر سونگسے، چی سونگ ن٘ری بون٘و؟ ان٘و یار گواری گِری بون٘و پاس سونگفی میڈیکل نُو۔ یا شکر، خدا لہ لکھ لکھ شکر۔ لے، علم دی چی سونگفی؟ انا فیاقسو مین، سیدین روسی۔ لے، کلیم دی چی سونگفی ان٘و لا؟ اتا یری بون٘و میڈیکل نُو پاس سونگفی۔ خدا لہ شکر یا اللہ۔ علم دی، کھیانگ لہ مبارک لے۔ دی اما کھیری کوشش اِن علم دی۔ لے اپو، یانگ لہ سہ مبارک یا۔ ن٘تی بون٘و پاس سونگفی، کامیاب سونگفی، یانگ لہ سہ مبارک۔ ایو، ایو۔ ارے حلیم بی، ن٘ا مہ سونگما، ن٘ی اونگ سی تام دے تانگ تانگ کھیانگ لہ ہرتخفہ یود لا؟ ن٘ا لہ ہرتخفہ یود لے، کھیانگ دوسے دی تھر تھر جقپو بی نُو ن٘و مہ گوس۔ شکر بس خدا لہ شکر۔ ن٘ا خدا لہ شکر بیری، ن٘ی بون٘و کامیاب سونگفی۔ ن٘دانگ نِ٘یسکا لہ یو بُو اِن، یو ن٘دانگ بون٘و اِن۔ گوانہ ن٘ری ان٘و دوسے پاس سونگفی یا؟ دوسے سبق لہ گا وین؟ ملتان میڈیکل کالج نُو۔ یا خدا لہ شکر، خدا لہ شکر۔ او دو اِن نہ ملتان نِنگ دے بون٘و لہ دوسے لہ سہ اِن نا؟ بون٘و لوقسے ہاسٹل۔ یا خدا لہ شکر، یا لوقسے ہاسٹل یودپی اِن لو۔ گا یودپی اِن لو؟ دو انا ملتان نِنگ۔ یا، یا، یا۔ بون٘و گُناہ لہ دوسے لہ سہ دے خالی بون٘و یودپی۔ کیا فکر مہ بیس ہے؟ یا، یا، وہ تو ہے نا کس کا؟ رنگ ہویا۔ یا، دو سو نہ لیخمو سونگ، دو نہ درِنگ بجہ بی یا، کھیانگ بون٘و لہ فیکھو فیکھو چی تنگ بیس۔ ہے، ن٘ا سامان مامان مُون چیز نہ بجہ بی کھیرا دیا۔ یا ن٘ری ان٘و نی تنگسے سوال بین ہے۔ یا دے نہ اتا لہ فون بین دوک ہے۔ موبائل پو سہ تنگسے۔ یا دو یا۔ یا، کھیانگ ن٘و مہ ن٘وسے لے، کھیانگ نہ، یا، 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 یا۔ شامل۔ ن٘تی شمشے ٹُو گا سونگفی اِنسُوک۔ دوسپو سنہ لے غورا تھینے۔ دیو، یہ تو بین کھورین دوکپن نا، ہاں؟ لے۔ اے شمشیر۔ شمشیر دیو۔ اے شمشیر گا گورے نے پن دیو لے۔ تھوبسا کھورین لگا تے شمشیر۔ لے گائی پن پا لے، السلام علیکم۔ لے گسل۔ لے دوسکو کھیانگ لہ سمل لے۔ لے، چِلک لے۔ کھورین دوت۔ گار سونگفی اِن بون٘و؟ لے ن٘ا دے جرسی بانجی لینسے پا۔ ہاں۔ دیرِنگ جامہ بجی غائی لو کھورے گو بین لگا۔ یال چا کوس پی مینا؟ عثمان لہ چی سونگس؟ اے عثمان لی بون٘و سبق لا تنگسے لو سبق لا۔ لے کھوے کرا ہم اتونگ لے۔ کھو تو ہم برباد۔ یا یولینگ دوگوت لے، کوس۔ کوس، ہاں۔ دہان یالے کرو ہم کوس پا مید، کوس کھولے دیری۔ ہاں۔ نانگو سی دکان تنگسے۔ یا، یا۔ کوس ماشینی چی وجہ کوس۔ نانگو دکان علاوہ کھو کھا ن٘دانگ رونگ ہا میا پی جال جوس۔ میا پی جال پا مین چُکا رگو سونگ دے، رگو سونگ چو بختون بے تمو۔ یلے دوسے کھیانگ کر تنگ مہ تونگ۔ ہاں۔ دوسے ن٘ی بون٘و کانگو کم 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 نو۔ لے۔ اتو ن٘ا سکولنگ تونگ۔ لے، لے، لے۔ یا۔ لے، سکول بکولی چنگ مہ تونگ ہے۔ سکول بکولی چنگ مہ تونگ۔ بون٘و رگولدن سونگفا چی کھیو باسون بے تنگمے بیسپن۔ لے احمد، لے احمد۔ انیمن۔ بون٘و دانگ سنچے لے۔ یا لے۔ سنچے۔ یا کھیانگ لقپہ کل نیو ینگ۔ جگہ چی لے تو کورٹ میرج زیر مو بیس پہ چی۔ دہنا کھیانگ لا تاپا گوین۔ ہاں، ہاں۔ جو لا ن٘ا چی بیا ووسید۔ لے جو کھو یانگ چا لاس پہ کھو لا رونگ سوانگ بیا ووسید۔ ہاں، صحیح ہے۔ دو لے احمد زیر پن۔ یہ دوسرے شیطان کا نام لیا، شیطان حاضر تو یہ تو کون سے؟ ن٘ا لا یو تھونگ سے گوین گوت دے، ن٘ا نا دیکھا دو مت۔ اے، کوئی آن جو سے گوس نا نہ گوت یا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ اسمال ٹھیک ہے نا؟ ن٘یا یری مِنگ تھُو کھوانگ فیُونگ نہ یودپا۔ تا یانگ تا مِی بے بے چش چی بیاسے تا بون٘و ار سکول چِنگ تنگسے لو۔ لے بخمید کُن، کھیرانگ لا زیرے شوٹ مین نا، ن٘ا سی گا غلط لس پو بیاسے بون٘و اوا تنگما نا۔ کھیرانگ لا کوسے مہ دا، تخمہ پیغمبر حدیث پو کوس مہ دا، طلب العلم فریضۃ علی کل مسلم و مسلمہ۔ بون٘و نہ کھرُو ن٘یسکی گا علم حاصل بیو کھخ اِن۔ دے کھخ اِن مہ چِک لے۔ لیکن یعنی زوق بخشی۔ بخشی پہ نا۔ لے کھیانگ دوسے کھیانگ بُوسترِنگ پو ہم دکان ٹھوک مِنسے۔ اے بخمید کُن۔ یو پو شلبو۔ قیامت کُن۔ کھیرانگ لا شیانگ عقل مید پہ نا ن٘تی بون٘و دوسے دی مہنگائی دورِنگ ٹیکسی تنگسے جو نا وس کلدو بازار لو۔ کھڑو نا بس۔ ن٘ا سی ایگا دکان ٹھولبا نا۔ ن٘تی بون٘و ایگا سودا لینما نا دو لیخمو اِنا او گو لیخمو اِن۔ یعنی یانگ کرا چِک۔ بُوسترِنگ اِنا سودا لینمو لیخمو اِنا، بُوژھا چی اِنا سودا لینمو لیخمو اِن۔ یو نہ ژوخپو۔ بُوسترِنگ ڈاکٹر چی شی چیک اپ بیو لیخمو اِنا، بُوژھی ڈاکٹر چی شی چیک اپ بیو لیخمو اِن۔ انشاءاللہ، ن٘ی بون٘و سبق زیرے اونگما اِن، اونگسے لیڈی ڈاکٹر لہ نہ ڈرونگ یُولی خدمت بین۔ ن٘یا نہ ن٘ئی فُوفُونگ دکان وکان جنمے دکان تیانگ تنگ مید۔ آج تک تنگ فا مید۔ رگوسپی سامان ن٘دانگ کھیونگ۔ کھیانگ نہ دی تو چی بین نہ چی بین نہ کھری اختیار۔ لے احمد سونگ، ہاں۔ آج کے کھیانگ بون٘و ڈاکٹر دانو نا کھیتی بُوسترِنگ کُن چیک لسا مت۔ تنگ مت، تنگ مت، تنگ مت۔ کھری بون٘و ڈاکٹر دانو مت۔ یا، یا۔ ن٘ا لہ لس پو لید سونگ یا نان٘و شاغو کھوانگ دکان ٹھولے دو در بدر۔ یا چی یا خدا در بون٘و کامیاب سونگ اِن مو تا ن٘ا لہ لس تھیاقن چی مین۔ نوکری ژے گزارہ نام گوے۔ بون٘و لا وس فیس پو، میڈیکل فیس پو، ہاسٹل فیس پو۔ دونگ ن٘ا مس کم فوت۔ تا لس بیا وسید یا اورے لس بیا وسید انشاءاللہ خدا رگان٘و تنوک۔ یا اللہ۔ تھد پو سہ لئی تیاقسی۔ تا خدا زیرے بون٘و کامیاب سونگ شِک باقی ن٘ا لہ چی سونگ نہ چا۔ دیبی وخ پو چی اونگس خدا شیسے۔ کوچک خنم پو کھورید، کوچک تھنگید، کوچک چھرفا اونگید، کوچک خلُونگ اونگید۔ چنگ چھُت پہ مید چی سونگ فین زیربو، ن٘تی گناہ تھل فین زیرید میونگ سی۔ میونگ ن٘تی گناہ تھل فین زیربو نہ ن٘دانگ پو تھل انگریز کُنی گناہ یود۔ مگر انگریز کُن خدای شیسے آسائش گنگمہ، آرام گنگمہ، نہ کھونگ لہ چھُوی قلت مید، نہ کھونگ لہ چھرفا می اونگ زیربو مید، نہ کھونگ لہ کھا می اونگ زیربو مید۔ گنگمہ ن٘دانگ مسلمان کُن لا۔ ن٘دانگ مسلمان کُنی گناہ تھل فین زیربو۔ یا۔ کا اسماعیل، لے کا اسماعیل۔ یا گائے پن چا دی کا اسماعیل تھو۔ کا اسماعیل، یا دی جی یود دے کا اسماعیل۔ السلام علیکم۔ کا اسماعیل۔ لے کا اسماعیل، یری بون٘و۔ لے یری بون٘و لے۔ لے چھت کوئی دُک۔ یری بون٘و، یری بون٘و پاس سونگسے ڈاکٹر دانو سے۔ یا مبارک، یا مبارک۔ یا، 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 لوس، لوس۔ ن٘و مہ ن٘وس، یا شکر ہے۔ خدا لا ستون ستون شکر بلے۔ یا مبارک، یری بون٘و ڈاکٹر دانو سا، ڈاکٹر دانو نانو شوس۔ مبارک۔ دیرِنگ بون٘و سی 2 سال کھو بیاسے لے۔ یا لا۔ یا مبارک لے کا اسماعیل، ن٘و مہ ن٘و، یانگ کامیاب سونگسے یری بون٘و۔ خدا لا ستون ستون شکر۔ دیرِنگ ن٘ی بون٘و ڈاکٹر دانے لوق سونگ۔ شزدے چن ان٘و یانگ لہ ستون ستون شکر۔ ننگ نُو گِرے لے ازوق تنگ کھن کُن گایو۔ کُلچہ ژوسید مہ چا۔ حلیم بی۔ لے جُو لے۔ کھیانگ لہ مبارک لے حلیم بی۔ یانگ لہ سہ مبارک یا۔ یانگ لہ مبارک، چوقپا دے تھلے کھیانگ لہ مبارک۔ کھیانگ سی اِشی محنت بیاسفی اِن حلیم بی۔ کھیانگ سی دُکان کھرولسے مہ کھرولس۔ دُکان کھرولے ژھن نِ٘یمہ دُکانِنگ کھیانگ سلائی کڑھائی بیاسے بون٘و لہ اَوا کھرے کسے مہ کس۔ گوانہ ن٘دانگ خدا لہ ستونگ ستونگ شکر بیاس، کھری محنت سکیدے اِن۔ یانگ سہ محنت دیشے بیاسے دِرِنگ ن٘تی بون٘و ڈاکٹر لہ سونگسید۔ خدا لہ شکر۔ دِرِنگ کُلچہ نہ ازوک نہ گنگمہ ژوس یود کھرے۔ ہرمق لہ زان تنگمی، ہرمق لہ زان تنگمی۔ وعلیکم السلام۔ ن٘ی ان٘و، ن٘ی ان٘و تھونسید، مبارک، مبارک۔ یا خدا لہ شکر۔ یود خدائی کھیرے ن٘ری ان٘و سی ٹھیک ہے لا۔ لم لہ چنگ تکلیف مہ سونگ یا۔ ڈاکٹری سبق پو مکمل بیاسے اونگفی نا۔ یا خدا لہ شکر، خدا لہ شکر۔ تا ن٘ری ان٘و لہ ہدایت چی یود اتی۔ تا ڈرون٘ی نُو ن٘ری ان٘و سی گنگمہ لہ ژوخسے ژوخ بیاسے ن٘ا یقپی اِن۔ شرگو دوک، فیوکپو دوک، ہے یو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ لے رگیل چو کھیانگ لہ ن٘ا ن٘ا چی تھون لے، چی تھون لے۔ ڈاکٹر چی بون٘و چی بے۔ سیری بون٘و گیوخسے کھیانگ لہ مبارک۔ ن٘ی ن٘ری بون٘و لہ سی مبارک ڈاکٹر تنہ اونگسنگ۔ دوسے ن٘ا لہ ننگ نُو ن٘ی دے ژھو بی ننگو بے مہ سونگسے۔ چی سونگ ہندوق نُو ژھو کھیونگ؟ لے ہندوق لہ گار لے دوس کیا یودپی اِن لے دو لے۔ یا، ن٘ی بون٘و گو لے دوسے۔ لے دوسے یری شیستے۔ یانگ لہ بخشش بیوس۔ لے بھائی لے یانگ سی بخشش بیوس۔ لے ن٘ا کھیتانگ لہ چی ژھنگ ن٘ی بون٘و سوال تنگما نہ۔ بون٘و می لہ چنگ من زیرس لے کھو فا سوال تنگسید۔ یانگ لہ ن٘ا کھِش کھِش تمن تمن ژھنگ ژھنگ زیرس۔ دو لہ یانگ بخشش بیوس۔ گنگمہ سکولی تنگ مہ اونگسپی، دیرِنگ ن٘ی بون٘و ڈاکٹر سونگ اونگما نہ۔ ن٘و مہ اونگس، ن٘و مہ اونگس، بون٘و کھیرے ن٘ی بون٘و مین۔ کھری بون٘و اِن۔ گوانہ ن٘ا بون٘و تربیت پو سے ینگ بیاسے اِن۔ ڈرونگ گنگمہ لہ ژوخسے ژوخ بیاسے تے۔ انشاءاللہ۔ یانگ چنگ فکر مہ بین ہے۔ یا دوسے نہ ن٘ا ن٘ری بون٘و سی سکولی تنگ۔ بون٘و چِک ژھنگو چِک نِ٘یس نِ٘یسکا سکولی تنگ۔ چوق چھوٹ ژھن دے۔ اتی ڈرون٘ی نُو ن٘دانگ گنگمہ لہ یو سمبا بیانگسپی اِن۔ بون٘و چِک لہ تعلیم مِنمو پورا خاندان لہ تعلیم مِنمو۔ یو لہ ژوخپو ن٘ی رونگمو شیر ہنگ کُن ڈرون٘ی نُو سکول مید دوسے دی وخ لہ۔ ہائی سکول مید بون٘و لہ۔ گوانہ ن٘دانگ گنگمہ کونسلر شی گوا شی۔ سونگسے کھو لہ درخواست مِنے بون٘و ہائی سکول کھوے۔ یا ن٘و دے نُو لیخمو سونگ۔ یانگ بون٘و کھیدے انے شوس۔ ن٘دانگ کونسلر شی۔ یا دو لے۔ حلیم بی یا۔